أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونعوذ بالله ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك قېرىنداشلىرىمىز، بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىز، بىز ھازىر ئەمدى يېڭىدىن بىر دەرس پروگرامما باشلاتتۇق، يەنى باشلىدۇق. يەنى بۇ دەرس قاۋۇ دېگەن ۋاقىتنىڭ كۆزىدە ئىمان ۋە تەۋھىد. بۇ بىر يېڭى بىر دەرس. ئىنشاللا ئاللانىڭكى ئىزنى بىلەن ھەم رەھمىتى بىلەن ھەم مۇۋەپپەق قىلىشى بىلەن بۇ دەرسنى داۋاملاشتۇرىمىز ھەم باشلاشقا باشلايمىز ھازىر. بىز ئەمدى نېمە ئۈچۈن ھازىرقى دەرسىمىزنىڭكى ئۆزى بۇ ئىمان ۋە تەۋھىدنىڭكى ئۈستىدە توختىلىمىز دېگەن ۋاقىتنىڭ كۆزىدە، مانا بۇنىڭكى بىر قانچە سەۋەبلىرى بار. ھەممىمىزگە مەلۇم، ھازىرقى بىزنىڭكى ئۇيغۇر مىللىتىنىڭكى، بىزنىڭكى خەلقىمىزگە كېلىۋاتقان مۇسىبەت فەۋقۇلئاددە يۇقىرى. ئۇنى ھېچقانداق بىر ئادەم، يەنى ئۆزىمىز بىلمىسەك، بىر ئاللا، ئۇنىڭدىن باشقا بىز ئۇيغۇر مىللەت، يەنى ئۇنى بىلگەن ئادەم بىلمىسە، ئۇنى ھېچقانداق بىر ئادەم بىلالمايدۇ ھەم سېزەلمەيدۇ. شۇنداق تۇرۇقلۇغۇن، نېمە ئۈچۈن بىز ھازىر ئىمان ۋە تەۋھىدنىڭكى ئۈستىدە توختىلىمىز؟ چۈنكى بوۋاتقان ئىشلارنىڭكى ئاساسىسى، مانا، ئوبدان بولۇش، ناچار بولۇش، مۇشۇنداق مۇستەملىكە بولۇش، مۇستەقىل بولۇش ۋە ئۇنىڭدىن باشقا ياخشى بولۇش، ئوبدان بولۇش ۋە سالامەتلىك بولۇش ۋە سالامەتسىز بولۇشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق مۇسىبەت كېلىش، كەممەسلىك ۋە ئۇنىڭدىن باشقا بالايىئاپەت، مۇسىبەت، قىيىنچىلىق، خارلىق، زەبۇنلۇقتىن ئىبارەت بولغان مانا مۇشۇنداق نەرسىنىڭكى كېلىشى. شۇنىڭكى قارشىلىقىدا مانا خاتىرجەم، تىنچ-ئامان، مانا ئۆزىنىڭكى يېرىدە ئۆزى مۇستەقىل بىر ئادەمدەك مانا يەر شارىنىڭكى ئۈستىدە ياشاشتىن ئىبارەت بولغان بۇ ئىشلارنىڭكى مانا قانداق بولۇشى ئىمانىمىزغا باغلىق. خوش، ئۇنداق بولسا بىزنىڭكى ھازىرقى كىشىلىرىمىزنىڭكى، يەنى ھەممىمىزنىڭكى، يەنى مەندىن تارتىپ ئىمانىمىز يوقمۇ؟ ئىمانىمىز بار. ئەمما قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللا ئوتتۇرىغا قويغان بۇ ئىمان، بۇ بىزدىكى ئىمانچۇ ئەمەس. بۇ ئىمان، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۇنىڭدىن باشقا ساھابىلەر، تابىئىن، تەبىئىي تابىئىن ۋە ئۇنىڭدىن باشقا بىزدىن بۇرۇن ئۆتكەن مانا كىشىلەرنىڭكى مانا ئىمانى بولۇپ تۇرۇقلۇق بۇ كىشىلەر قانداق ياشىغان، قانداق بولغان؟ نېمە ئۈچۈن بىز بۇ ھالەت، بۇ كۈنگە كەپ قالدۇق؟ بۇنىڭكى ئاساسى، بىزنىڭكى مەيلى ئىبادەت، ناماز، زاكات ۋە شۇنىڭدىن باشقا ھەر قانداق ئىشنىڭكى قانداق بولۇشى. يەنى ئايەتتە ساناپ ئۆتتۇق. مەيلى ياخشى ئۆي، ياخشى تۇرمۇش ياكى ناچار تۇرمۇش ياكى ئۇنداق مۇنداق بولۇشى. مۇستەقىل بولۇشىمىز ۋە مۇستەملىكە بولۇشتىن ئىبارەت بولغان دۆلەت قۇرۇش، قۇرماسلىق، مانا مۇشۇنىڭكى قانداق بولۇشى، ئۆزىمىزنىڭ ئىززەت-ئابرۇي، شەخسىي، ئائىلە، مىللەت ۋە خەلقنىڭكى ئىبارەت بولغان بۇنداق بىر كىشىلىرىمىزنىڭكى، بۇنداق بىر كىشىلەرنىڭكى مانا ئابرۇي-ئىناۋەت ۋە ئۇلارنىڭكى مانا ئىنساندەك ياشاش ھەق-ھوقۇقىنىڭكى بولۇش-بولماسلىقى بىزنىڭكى ئىمانىمىزغا باغلىق. ئۇنداق بولغاندىكىن بىز ھازىر دەرسىمىزنى مۇشۇ ئىماننىڭكى ئۈستىدە ۋە تەۋھىدنىڭكى ئۈستىدە توختالمىساق بولمايدىكەن دېگەن چۈشەنچىگە ئاساسەن، مانا بۇ دەرسىمىزنى ھازىرچۇ مانا باشلاشقا مانا ئولتۇرۇپتىمىز. ئاللا تائالا مانا بۇ دەرسىمىزنىڭكى مانا باشلاشقا ئاللا مۇۋەپپەق قىلدى. بۇنىڭكى ئاخىرى چىقىشقا ئاللا مۇۋەپپەق قىلسۇن. ھەر بىرىمىزنى ئاللا تائالا مانا بۇ دەرسىمىزدىن مەنپەئەت ئالىدىغانغا، بولۇپمۇ مەن ئۆزەمدىن باشلاپ ۋە ئائىلەم ۋە ئۇنىڭدىن باشقا تىڭشاۋاتقان، كۆڭۈل قويۇپ، مانا ئىخلاس بىلەن ئاڭلاۋاتقان مۇشۇنداق كىشىلەرنى بىر ھىدايەت قىلىشىنى ئاللا تائالادىن تەلەپچۇ قىلىمەن. ئەمدى بۇنداق دېگەنلىكنىڭكى ئۆزىدىن يەنە باشقا ئادەم ئۇنداق دېمەكچى ئەمەس. ھەر ئادەم ئۆزىگە تۇشلۇق بىر ئىمانىچۇ بار. ئىمانىمىزنىڭكى قانداق ئىكەنلىكىنى، قانداق بىر شەكىلدە بولۇشتىكى ئۆزىنى، مانا بىردىنبىر ئۆلچەم قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللا، شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى 23 يىل ھاياتى ۋە ئۇنىڭدىن باشقا ساھابىلەرنىڭكى ئومۇمىي ھاياتىدىن خۇلاسىلەنگەن بىر خىل ئىمانچۇ بولۇش كېرەك. مانا بۇ بىر ئۆرنەك. قۇرئانى كەرىمدە دېگەن، قۇرئانى كەرىمدە بەكىتكەن، قۇرئانى كەرىمدە تەرغىب قىلىپ، مانا ئىمان ئېيتىشقا كېرەك دېگەن مۇشۇنى مانا ئەمەلىي، مۇشۇ ماددىي دۇنيادا بىردىنبىر نەمۇنە ھالەتتە، يەنى جانلىق بىر شەكىلدە، ماددىي بىر شەكىلدە مانا ئەمەلىيلەشتۈرۈپ بەرگەن زات كىم ئۇ؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا مۇشۇ زاتنىڭكى قىلغان، ئەتكەن ۋە سۆزلىگەن قىلىقلىرى، يەنى سۈننەت ھەدىسىگە نېمە قىلىمىز؟ قارايمىز. قايتىدىن بىر چىقىپچۇ ئويلىشىشىمىزچۇ كېرەك. مەن ئەمەس، ياكى بۇ يەردە بىر ئادەم ئەمەس، يا بىر قانچە قاراپ تۇرغان يا ئاڭلاپ تۇرغان، يەنى كىشىلىرىمىزچۇ ئەمەس. مەن مۇئمىن، مەن مۇسۇلمان دېگەن ھەر قانداق بىر ئادەم زادى ئىماننىڭكى ئۈستىدە بىر قاتار رەسمىي توختىلىشى كېرەك. نېمە ئۈچۈن بىز بۇنداق كۈنگە قالدۇق؟ ھەممىمىز بۇ گەپنى، مانا بۇ ئەھۋالىمىزنى، بىزگە بېشىمىزغا چۈشكەن، كەلگەن مۇسىبەتنى ھازىر ئويلىساق، ھەممىمىزنىڭكى كۆزىدىن ياش، قەلبىمىزدە قان يىغلايدۇ ئەمدى. مۇشۇنداق بىر ھالەتتە نېمە ئۈچۈن بۇنداق كەلدۇق؟ ئەمدى شۇنداق بولغاندىكىن، بىز ئەمدى كۈچىمىز يېتىشكە قەدەر، ئىقتىدارىمىز ۋە ئىلمىي ئىستېداتىمىزغا قارىتا كۈچىمىز يەتكەن قەدەر بۇ توغرىلىق بىز بۇنىڭ ئۈستىدىچۇ توختىلىمىز. ئىمان ۋە تەۋھىد. مانا ئىمان ھەممىمىزگە مەلۇم، بۇ ئەرەبچە بىر گەپ. ئامەنە يۇئمىنۇ ئىمانەن دېگەن بىر گەپ. ۋە تەۋھىدمۇ بۇ ئەرەبچە بىر گەپ. بۇ تەۋھىد، يەنى ۋەھھەدە يۇۋەھھىدۇ تەۋھىد. بۇ ئەسلى ئىمان، تەۋھىد، تەقۋا ۋە ئۇنىڭدىن باشقا ئىخلاس دېگەنلىدەك، مانا ئىسلام دېگەنلىدەكنىكى ئاساسىي لەپزى باشقا-باشقا بولسىمۇ، لېكىن ئومۇمىي جەھەتتىن ھەممىسى نېمە؟ بىر مەنىنىچۇ بىلدۈرىدۇ. لېكىن بۇ بىر يەرگە كەلگەن ۋاقتىمىزدا ئۆزىنىڭكى ئايرىم-ئايرىم ئۇقتۇرىدىغان يېرىچۇ بار. ئىماننىڭكى ئايرىم، ئىسلامنىڭ ئايرىم، تەقۋانىڭكى ئايرىم، ئىخلاسنىڭ ئايرىم. ئەمما دىن ھەممىنى ئۆز ئىچىگە ئالغان بىر نېمە، ئومۇميۈزلۈك بىر نېمە ئۇقۇم. بۇ ئاللا تائالانىڭكى نېمىسى بۇ؟ نىزامى، تۈزۈمى. ئەمدى نىزامى، تۈزۈمى دېسەك، ئۇ چاغنى سىستېما دېسەك، ئۇ چاغدا بىر تەرەپلىمە سەل كىچىك بولۇپ قالىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئاللا تائالانىڭكى بۇ دىن، بىزگە چۈشۈرگەن بۇ ئىسلام دىن، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئارقىلىق چۈشۈرگەن دىننىڭكى ئومۇمىي نېمە ئۇ؟ بىر پۈتۈن گەۋدە بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئۇچۇپ بۇنىغا يا بۇنىغا پارچىلاشقىچۇ بولمايدۇ. ھەممىسى ئىنساننىڭكى بەدىنىگە ئوخشايدۇ. بىر-بىرسى ماسلاشقان، كېلىشكەن، ياردەم بولغان، ھە ئۇ دەپ ھەممە ھەرىكەتلىرى ھەممىسى ئورتاق بىر مەقسەتتە، شۇنىڭكى قوماندانلىقى بىلەن ئۇ ھەرىكەت قىلسا، ئاندىن كېيىن بۇ ھەقىقىي بەدەن ساغلام بولۇپ، ئۆزىنىڭكى رولىنى مانا جارى قىلدۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى ھەرىكىتىنى داۋاملاشتۇرىدۇ. ئەگەر بۇ ھەرىكەتنىڭكى ئۆزى بەدىنىمىزدىكى بىرەر بىر ھەرىكەت يا توختاپ قالدى، يا ئاغرىپ قالدى دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بەدەن ئۇ چاغنى كېسەل بولۇپ، ئۆزىنىڭكى مانا ئاساس نېمە بولغان خىزمىتىنىچۇ قىلالمايدۇ. ئانداق بولغاندىكىن بىزنىڭكى بۇ ئىسلام دىنىمىزدىن ئىبارەت بولغان بۇ دىنىمىز، مانا ئۆزىمىزنىڭكى بەدىنى، يەنى ئۆزىمىز ئەڭ مەرۇپ، تونۇشلۇق بولغاندىكىن، مانا مۇشۇنىڭغا قىياس ئارقىلىقچۇ بىلىمىز. ئانداق بولغاندىكىن، مانا بۇ ئىسلام دىنىمىز، مانا ئىمان، ئىسلام ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسى دېگەندەك ئېھساندىن ئىبارەت بولغان ئۈچ ئاساسىي نېمە قىلىدۇ؟ مەركەزگە، نۇقتىغا مەركەزلىشىدۇ. بۇنىڭكى ئاساسى ئىمان، ئۇنىڭدىكى ئىسلام. بۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن، مانا ئىمان دېگەن نېمە؟ ئىمان دېگەن گەپنىڭكى ئۆزى لۇغەت مەنىسىدە زادى ھەممە ئادەم بۇنى سۇلاسى مۇجەررەت، ئەمىنە يەئمەنۇ ئەمنەن، يەنى خاتىرجەم بولدى، تىنچ بولدى، ئەمىن بولدى دېگەن مەنىدە. ئەمدى ئامەنە يۇئمىنۇ دېگەن گەپنىڭكى ئۆزى ئىمان، بۇ ئەرەبچە گەپ بولۇپ، يەنى خاتىرجەملىكنى ئۇ ئادەم، مانا خاتىرجەملىك بولۇشنى ئۇ ئادەم ھازىر قىلدى. يەنى ئىمان ئەتتى دېگەن گەپ، يەنى ئاللاغا ئىمان ئەتتى، مانا ئىمان ئەتتى دېگەن، ھە، ئۇ ئادەم، ئا ئادەمنىڭكى خاتىرجەم ئىكەنلىكى، يەنى ئىمان ئېيتىش ئارقىلىق، ئىشىنىش ئارقىلىق، مانا ئاللا بار دېيىش ئارقىلىق، ئاللادىن، يەنى باشقا بىر تەرەپتىن، يەنى كېلىدىغان ئازاب ئوقۇبەتنىڭكى ئۆزىدىن ئۇ ئادەم ئۆزىنىچۇ خاتىرجەم ئەمىن قىلدى دېگەن مەنىنىچۇ بىلدۈرىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ لۇغەت مەنىسى بۇ. شەرئىي مەنىسى نېمە؟ بۇ ئىماننىڭكى شەرئىي مەنىسىدە رەسمىي ئۇنى بىر تولۇق بىر شەكىلدە بىلدۈرۈش ئۈچۈن بىردىنبىر مۇراجىئەت قىلىدىغان تەرىپىمىز قۇرئان بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سەھىھ ۋە مۇتەۋاتىر ھەدىسلىرى. مانا بۇ ئارقىلىق مانا بۇنىڭكى ئىماننىڭكى قانداق ئىكەنلىكىنى نېمە قىلىمىز؟ بىلىمىز. قۇرئانى كەرىمدە ئاللا تائالا مانا ئىمان، مۇئمىن، مۇئمىنلار دېگەندەك مۇشۇنداق ئىبارەتلەرنى مانا دېيىش ئارقىلىق بىر قانچە يەردىچۇ دەيدۇ، ناھايىتى جىق. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىماننىڭكى ئۆزىنى، بۇ نېمىنى ئاساس، يەنى بۇ يالغۇز بىر نەرسىمۇ ياكى ئۇ نەرسىنىڭكى ئۆزى بىر قانچە نەرسىنىڭكى ئۆزىنى ئۆز ئىچىگە ئالغان بىر قانچە ئەجزادىن تەركىب تاپقان نەرسىمۇ؟ بۇنى بىردىنبىر بايان قىلىپ بېرىدىغان ئەڭ ھوقۇق، ئەڭ ئالىي ھوقۇققا ئىگە بولغان زات كىم؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھاياتىنىڭكى ئاخىرى كەلگەن ۋاقتىدىكى ئۆزىدە، يەنى شۇ، يەنى ھەججەتۇل ۋىدانىڭكى ئالدى كەينىلىرىدە دەيدۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ساھابىلىرىدىن، مانا، ئەي ساھابىلىرىم، مەندىن سورايدىغان نەرسە بولسا سورىۋېلىڭلار، دەپ ئاشتاق دېگەن. داۋاملىق دەيتتى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىكى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا ھەممە ھەدىس كىتابلاردا بار، ھەممە ھەدىس كىتابلارنىڭ باش تەرىپىدە بار، بىر ئىسلام دىنىمىزنىڭ ئاساس، مانا شۇ ھەدىسنىڭكى ئاساس مەركىزى شۇ ھەدىسكە مەركەزلەشكەن دەيدۇ. يەنى جىبرىئىل ھەدىسى. مانا بۇ جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كېلىپ، ئاندىن كېيىن ئىماننىمۇ، ئىسلامنىمۇ ھەممىنى بۇ يەردە شۇ دەپ بەرگەن. بۇ ئاندىكى قالغان ھەدىسنىڭكى ھەممىسى بۇ ھەدىسنى ئاساس شەرھلەيدۇ. قانداقكى، مانا ئەلھەمدۇ، مانا قۇرئانى كەرىمدىكى ئومۇم مەزمۇنى ئەلھەمدۇغا مەركەزلەشكەندەك، ھەدىسلارنىڭكى ئاساسى ھەممىسى مانا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەدىسى بولغان بۇ ھەدىسكىچۇ مەركەزلەشكەن. قالغانلىرى ئاندىن كېيىن بۇنى ئىزاھلايدۇ، كۆپەيتىدۇ. ئاندىن كېيىن بولىدۇ، بولمايدۇ دېگەنلىكىنى ھەر تەرەپتىن قاراپ، مانا بۇنىچۇ ئىزاھلاپ بېرىدۇ. شۇنىڭدەك، ئانداق بولغاندىن كېيىن، بىزدىكى شەرئىي مەنىمىزدىكى، شەرئىي، يەنى ئىسلام دىنىمىزدىكى ئىمان دېگەن نېمە؟ ئىمان دېگەن، مانا بىزدىكى شەرئىي مەنىمىزدە، مانا بۇ نېمە؟ ئالتە نەرسىدىن ئىبارەت بولغان نەرسە، مانا ئالتە نەرسىدىن مۇرەككەپ بولغان، بۇ ئۇنىڭكى ئومۇمىي، مانا مەجمۇئەسىنىڭكى ئۆزىنى ئىمان دەيمىز شەرئىيدە. ئىمان. ئاللانىڭكى بار بىرلىك ئىكەنلىكىگە ئىشىنىش، مانا پەرىشتەنىڭكى بار ئىكەنلىكىگە ئىشىنىش، پەيغەمبەرلەرنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىگە ئىشىنىش، مانا ئۇنىڭدىن باشقا قىيامەت كۈنىنىڭكى راست، ئۇنىڭكى بولىدىغانلىقىغا ئىشىنىش، ياخشىلىق ۋە يامانلىقتىن ئىبارەت بولغان بۇ نەرسىگە ئىشىنىش، كىتاب، قۇرئان، بۇلارغا نېمە قىلىش؟ ئىشىنىشتىن ئىبارەت بولغان بۇ ئالتە نەرسىنىڭكى ئومۇمىي مەجمۇئەسى ئىسلام دىنىمىزدا ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىدا بۇ ئالتە نەرسىنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز؟ ئۇنى ئىمان دەيمىز. بۇ ئىماننىڭكى ئومۇمىي نېمىسى شۇ، بۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن ھەممە ئادەم بۇنى زادى ئىمان ئېيتتىم دەپ كىچىك چاغدىن دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئىمان قۇرئانى كەرىمدە، ھەدىسى رەسۇلۇللاھدا مەن مۇشۇ ئۇقۇم بولغان، مۇشۇ چۈشەنچە بولغان كىشىلەرنىڭكى ئۆزىنى مۇئمىن دەيمىز. مەن بۇ كىشىلەرگە مەن ئاللا تائالا قۇرئانى كەرىمدە بىر قانچە يەردە ۋەدە بەردى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەم شۇنداقچۇ ۋەدە بەردى. لېكىن ھازىرقى كۈنگە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ مۇئمىنلارغا بۇ بەرگەن بېشارەت، بۇ بەرگەن ۋەدىنىڭكى ئۆزى نېمىگە ئەمەلگە ئاشمايدۇ؟ نېمە ئۈچۈن ئۇ ئىش ۋۇجۇدقا چىقمايدۇ؟ ئانداق بولغاندىن كېيىن بىزگە مانا مۇھىم بولغان نەرسىنىڭكى ئۆزى بىز ئۆزىمىزدىكى ئىماننىڭكى ئۈستىنى، مانا ئۆزىمىزنىڭ كۈچىگە يەتكەن قەدەر، مانا بىلگەن قەدەر، ئاڭلىغان قەدەر بىر قاتار نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇنى تەپەككۇر قىلىپ ئويلىنىشىمىز ھەم بۇنى ئۆزىمىزنى تەكشۈرۈشىمىز كېرەك. شۇنىڭ ئۈچۈن بىز ھازىر ئىماننىڭ ئۈستىدىچۇ توختىلىمىز. ئەمدى ھەممىمىزگە مەلۇم، مانا بۇ ئىمان ئەسلىدە ئەڭ مۇھىم بولغان پەرزلەرنىڭكىچۇ بىرى. مانا ئايەتتە دېگەندەك، مانا مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن كىشىلەرگە نىسبەتەن پەرز، ۋاجىپ ۋە ئۇنىڭدىن باشقا ئەمەللەرنىڭكى ئۆزى ناھايىتى جىق. شۇنىڭكى ئىچىدىن ئەڭ مۇھىم بولغىنى، بىرىنچى بولۇپ، ئەڭ مۇھىم بولغان نەرسە، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، چوڭ، كىچىك بولسۇن، ئەڭ مۇھىم بولغان نەرسە ئىمان. ئۆزىنىڭكى رەببىنى، ئۆزىنىڭكى ئىلاھىنىچۇ تونۇش كېرەك. مانا مۇشۇنىڭكى تونۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنىڭدىكى ئەمەللىرىنىڭ ھەممىسى مۇشۇنىڭ ئۈستىگە بولىدۇ. ئەگەر بۇ ئادەمنىڭكى بۇ ئىمانىم بار دېگەن بۇ ئىمان توغرا بىر شەكىلدە بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەمەلنىڭكى ئۆزى خاتا چىقىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ ئەمەلدە مانا دىنىمىزدا يوق نەرسىنى مانا ئىبادەت دەپ ئۇ نېمە قىلىدۇ؟ قىلىدۇ. مانا زىكىر تەسبىھ ياكى ئۇنىڭدىن باشقا ھەر خىل سوپىلار ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل مانا تەرىقەتتىكى مانا خۇراپىي نەرسىنىڭكى ئۆزىنى ئىمانىمىز مۇشۇ، ئىمانىمىز مۇشۇ، دىنىمىز دەپ مۇشۇنداقچۇ دېۋالغان گەپ. بۇنىڭكى نەدىن ئاساس نېمە قىلىدۇ دېسە، مۇشۇ ئىماندىن ئىبارەت بولغان مۇشۇ ئالتە تۈرلۈك نەرسىنىڭكى ئۆزى توغرا بىر شەكىلدە چۈشەنمىگەنلىكتىن، توغرا بىر شەكىلدە مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى بىلمىگەنلىكتىن ۋە ئۇقمىغانلىقتىن، ئۇ توغرا بىر شەكىلدە ئۇ ئادەمنىڭكى ئۆزى بۇنىڭغا رەسمىي ئېتىقاد قىلىپ، دېگەن شەكىلدە قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللا مانا كۈتكەندەك مانا ئىمانچۇ ئىشەنمىگەنلىك سەۋەبتىنچۇ بوۋاتقان گەپ. بىزگە بولغان مانا خارلىق، مۇشۇنداق ئېچىنىشلىق ئەھۋال، بىچارىلىق، ئېزىلىش، مۇشۇنداق ئەھۋاللارنىڭ بولۇشىمۇ مانا مۇشۇ ئىمانىمىزدىن ئىبارەت بولغان مۇشۇ تەۋھىدنىڭكى ئاساسىغىچۇ قۇرۇلىدۇ. ئەمدى ئىمان مۇشۇ ئالتە نەرسىدىن ئىبارەت بولغان بولدى. بۇ ئىماننىڭكى ئاساس نېمىسى، يەنە ئالتە نەرسىنىڭكى ئاساس مەركەز، يەنى ئاللا. بۇ ئالتە نەرسە، يەنى بەش نەرسە بۇ ئاللا دېگەن بۇ سۆزنىڭ ئۈستىگىچە قۇرۇلغان. ئەگەر بۇ ئادەمنىڭكى، مانا، ئېتىقادى، كۆز قارىشى ۋە چۈشەنچىسى ئاللاغا بولغان توغرا بىر شەكىلدە بولمىسا، قالغان نەرسىگە ھەرقانچە توغرا چۈشىنىپ كەتسىمۇ، ئۇ بىكارچى بولىدۇ. مانا بۇ ئالتە نەرسىنىڭ ئۆزىگە توغرا بىر شەكىلدە چۈشەنچە بولمىسا، ئۇ ئادەمنىڭ ئوقۇپ كەتكەن نامىزى، تۇتقان روزىسى، جاپا تارتقان مۇشۇنداق ئىشلىرىنىڭكى ئۆزى ئۇ بىكارچى بولىدۇ. ئۇ ھېساب بولمايدۇ. ئەمما بۇ دۇنيادا بىز زاھىرنى بىلگەن بولغاندىكىن، زاھىرغا قاراپ بۇ ئادەم مۇسۇلمانكەن، ۋاي بۇ ئادەم مېنى مۆمىن ئوخشايدۇ دەيمىز. لېكىن ئاللانىڭكى دەرگاھىدا بۇنى نېمە قىلمايدۇ؟ قوبۇل قىلمايدۇ. شۇنىڭدەك ئەمدى ئىمانىمىزدىكى ئاساس نېمىسى؟ مانا ئاللانى تونۇش ۋە بىلىشتىن ئىبارەت بولغان. مانا بۇ بولغان بولغاندىكىن، مانا بەش نەرسە بۇ ئاللادىن ئىبارەت بولغان بۇ سۆزنىڭكى ئۈستىگىچۇ قۇرۇلغان. بۇ بەش نەرسە. قاچانكى بۇ توغرا بولسا، ئاندىن كېيىن قالغان نەرسە توغرا بولالايدۇ. مانا بۇ ئاللا دېگەن زات قانداق زات؟ بارمۇ يوق؟ قانچە؟ ئۇ قانداق زات؟ مانا ئۇنىڭكى ئىسىملىرى، خۇسۇسىيەتلىرى. مانا مۇشۇنى بىلسەك، ئاندىن كېيىن قالغان نەرسە بۇنىڭغا ئەگەشكە بولۇپ، ئاندىن كېيىن توغرا بىر شەكىلدە نېمە قىلالايمىز؟ ئۇنى بىلالايمىز. شۇنىڭ بىلەن بىزنىڭكى بارلىق ھاياتىمىز، ھەرىكىتىمىز مانا توغرا بىر شەكىلدە بولۇپ، ھەم دۇنيا ۋە ئاخىرەتتە بەخت-سائادەتكىچۇ، تۇرمۇشقىچۇ، ھەم جەمئىيەتكە ئېرىشىمىز. ئەگەر بۇ توغرا بولمىسا، ھەرقانچە بىز نېمە قىلىپ كەتسەك ھەم ئۇچۇ بىكار. بۇ يەردە بىز مانا بۇ توغرا چۈشەنچىلىك بولمىغانلىق جەھىتىدىن، ۋاي بىز ئاللاغا ئىمان ئېيتتۇق، بىز مانا قۇرئانغا ئىمان ئېيتتۇق دەپ، گويا ئىمان ئېيتقانلىقىمىزنىڭ ئۆزى ئاللاغا بىر چوڭ بىر ئىش قىلىۋاتقاندەك، بۇ بىز ماددىي دۇنيادىن ئىبارەت بولغان بۇ ماددىي دۇنيانىڭ سەۋەب، مۇسەببەب ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل نەرسىگە مانا بۇنىڭغا باغلىق دېگەن نەرسە بۇنى ئۇقماي، ئاندىن كېيىن بۇ دۇنيانىڭكى سەۋەبى دۇنيادىن ئىبارەت بولغان بۇ نەرسىنى ئۇقالماي، بۇ دۇنيا بىزگە بولغان بەك مۇھىم ئىكەنلىكىنى ھەم بىلمەي، شۇنىڭ بىلەن بۇنىڭغا سەل قاراش ئارقىلىق، خاتا چۈشىنىش ئارقىلىق ئاندىن كېيىن مۇشۇ مانا ھەرىكەتتىن ئىبارەت بولغان، ئەمەلدىن ئىبارەت بولغان نەرسىنى قايرىپ قويۇپ، ئاندىن كېيىن قاراپ تۇرۇپ، شۇنىڭ بىلەن ئىشنىڭكى ھەممىسى قولىمىزدىن كېتىپ، بىزدىچۇ ياكى دۆلەت يوق، يا مۇستەقىللىق يوق، يا ھېچنېمە يوق، يا ئىنسان دېسەك، ئىنساندەك ياشاش نېمىمىز يوق، يا مىللەتكە بولغان مىللەت ئابرۇي ۋە ئۇنىڭكى مانا ئوبرازىچۇ يوق، سىياسىي سەھنىسىمۇ يوق. مۇشۇنداق نېمە قىلىۋاتىمىز، بۇنى ياشاۋاتىمىز. ئانداق بولغاندىن كېيىن، ئەسلىدە بىر ئىنسانغا نىسبەتەن مانا ئەڭ مۇھىم بولغان نەرسە، مانا پەرز ناھايىتى جىق. شۇنىڭ ئىچىدىن بىرىنچى بولۇپ نېمە بولغان نەرسە كىم ئۇ؟ نېمە؟ شۇ ئىمان. ئىماننى ئەڭ ئەۋۋەل بىلىشىمىزچۇ كېرەك. بۇنىڭدا بىر قانچە مانا تەرەپلىرى بار. بۇنىڭكى مۇھىم ئىكەنلىكىدە، نېمىشقا دېگەن ۋاقىتتىكى ئۆزىدە. چۈنكى بىزگە مانا ئىماننىڭكى ئۆزى بىزنىڭكى قانداق ئىكەنلىكىمىز بەلگىلىگەندىكىن، ئۇنداق بولغاندىكىن بىزگە ئەڭ مۇھىم بولغان نەرسە، بىزنىڭكى قىلىۋاتقان ئىشلىرىمىز، قىلىۋاتقان ئىبادەتلىرىمىز، تىجارەتلىرىمىز ۋە ئائىلە تۇرمۇش ئىشلىرىمىزنىڭ قانداق بولۇشتىن ئىبارەت بولغان بۇ ئىشلارنىڭ ئۆزى ئىمانغا باغلىق بولغاندىكىن، ئالدى بىلەن بىز نېمىنى قىلىشىمىز كېرەككەن؟ ئىمانچۇ بەك مۇھىمكەن. ئىماننى ئۆگىنىشىمىزچۇ كېرەككەن. مانا بۇ توغرىدا، مانا ئاللا تائالا بىر قانچە يەردە قۇرئانى كەرىمدە، «فاعلم أنه لا إله إلا الله» دېگەن ئايەتنىچۇ دەيدۇ. يەنى قۇرئانى كەرىم بىر يەردە بار، ۋە شۇنىڭغا ئوخشايدىغان باشقا ئايەتلەرمۇ مانا نېمە قىلىدۇ دەيدۇ. مانا بۇ ئايەتتە ئاللا تائالا شۇنداق دەيدۇكى، بىلگىن. بۇ يەردە بىلگىن دەپ، يەنى ئومۇمىي جامائەت شەكلىدىچۇ دېمىدى. بۇ يەردە بىل، يەنى ھەر بىر مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئەقىل ھوشى جايىدا بولغان، مانا ئادەمنىڭكى ئۆزى بىلىپ قويغانكى، ھەي ئىنسان، مانا ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوق دەيدىغان مۇشۇ ئىماننى بىلىشىڭچۇ كېرەك، دېدى ئاللا تائالا بۇ قۇرئانى كەرىمدە بۇ ئايەتنىڭكى ئۆزىدە. مانا بۇ ئايەتكە قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە زادى مانا ئىماندىن ئىبارەت بولغان. چۈنكى ئىمان قاۋۇ، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېگەن بۇ ئاچقۇچ بىلەن ئاندىن كېيىن ئېچىلىپ، بۇ بىر دەرۋازا. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئىسلامدىن ئىبارەت بولغان چوڭ بىر ھويلىغا نېمە قىلىمىز؟ ئۇ يەردە كىرىمىز. ئاندىن بۇنى بىلىشىڭچۇ كېرەك، دەپ ئاللا تائالا قۇرئانى كەرىمدە نېمە قىلدى؟ دېدى. دېگەندىكىن، مانا ئاللانى بىلىشىمىز كېرەك. بىلىشنىڭكى ئۆزىدە خىيالىي ئەمەس. مۇنداقلا ئاغزىدا دەپ قويۇش توغرا. مانا بىر ئادەم لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا ئۇنىڭ مەنىسى دېمىسىمۇ، ئاشۇنى دەپلا ئىسلام كىرىمەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مۇسۇلمان بولىدۇ. بۇ ئەسلى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا مانا ئادەتتىكى بىر گەپچۇ ئەمەس. بۇ گەپنىڭكى ئۆزى ھەر تەرەپكە بولغان بىر ئىنقىلابىي شەكىلدىكى بىر نېمە، ئۇ شوئارتى ئەسلى. بىر ئادەم شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېگەن ھاماناملا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىدىكى ۋاتقا ئىشلارغا، شۇنداق بولغان ئىشلارغا قارىساق، مانا ھەممە مۇشرىكلار، ئۇنىڭ چوڭ كىچىكلىرى ھەممىسى قارشى چىقتى. نېمىشقا؟ بۇ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دەپ قويغاننىڭ ئۆزى بۇ ئادەمنىڭكى ئاش ھوقۇق ۋە ئۇنىڭ پۇل مال ھەممە نەرسىگە نېمە قىلاتتى؟ ئىنقىلابىي شەكىلدە ئۇنى ئاستىن ئۈستۈنچە قىلىۋاتتى. بۇنى ئۇلىچۇ بىلىتتى. يا ئەسلىدە بۇ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا ئەسلى شۇ مۇشۇنىڭدىن ئىبارەت. ئەمدى ئۇنداق بولغاندىكىن بىزگە نىسبەتەن ئەڭ مۇھىم بولغان نەرسە بۇ ئاللانىڭكى بىر ۋە بار ئىكەنلىكىنى بىلىش، يەنى ئىماننىڭكى قانداق ئىكەنلىكىنى نېمە قىلىشىمىز كېرەك؟ بىلىشىمىز كېرەك. ئەسلىدە بۇ ئىمان، يەنى ئەسلىدە ئىنسان تۇغۇلغان ۋاقتىدىن تارتىپ بۇ ئىنساننىڭكى ۋۇجۇدىدىكى ئەسلى تەبىئىي بىر نەرسە شۇ بۇ. نېمىشقا؟ مانا ھەممىمىزگە مەلۇم، مۇشۇ ئىنسانلار پۈتكۈل كائىناتتىكى ھەممە نەرسە ئاللانىڭكى ياراتقان نېمىسى ئۇ؟ مەخلۇقى. ئانداق بولغاندىكىن بىزنىڭكى بوۋىمىز بولغان ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئاللا تائالا نېمە قىلدى؟ ياراتتى. ياراتقان ۋاقتىدىكى ئۆزىدە بۇ ئىسلامنىڭكى ئۈستىگە، يەنى مەن نېمە دېسەم شۇ بويىچە نېمە قىل، ئېتىقاد قىلىپ، شۇ بويىچە ھەرىكەت قىلىپ نېمە قىلدى؟ ئاشتاق قىل دەپ ياراتتى. پۈتكۈل ئىنسانلارنىڭكى ئۆزى مانا شۇ زاتتىن نېمە قىلدى؟ مانا تۇغۇلۇپ، مانا چوڭ بولۇپ، مانا كۆپىيىپ، شۇ مۇشۇ ھالەتكە كېلىپ، ئىنسانلار ھازىر نەچچە مىليارد ئىنسانغىچۇ بارلىققا كەلدى ھازىر. ئەسلىدە ئىنساننىڭكى ئەسلى تەبىئىتىدە مۇسۇلمانلىق بار. ئەسلى ئىسلام دىنىغا، يەنى ئىسلامغا ئېتىقاد قىلىش، يەنى ئاللانىڭ بىر بار ئىكەنلىككە مانا ئېتىقاد قىلىش ۋە ئۇنى ئېتىراپ قىلىش شۇ بار. ھەرگىز ئىنساننىڭكى ئەسلى تەبىئىتىدە ھېچقانداق ۋاقىتتا دىنسىزلىق، بۇ يەردە دىنسىزلىق ياكى باشقا بىر دىنغا ئېتىقاد قىلىش دەيدىغان بىر نەرسىچۇ يوق. نېمىشقا؟ ئاللا تائالا بۇ ئەقلىي تەرەپتىن ئويلىساقمۇ شۇ. ئەقلىي تەرەپتىن ئويلىغان ۋاقىت ئۆزىدە ئىنسانلاردىن باشقا بولغان قالغان مەۋجۇتلارنىڭكى ھەممىسى، مەۋجۇداتلارنىڭ ھەممىسى ئاللانىڭكى ئىرادىسى بىلەن، ئاللا بەكىتىپ قويغان تۈزۈم ۋە سىستېما بىلەن ھەرىكەت قىلىدۇ. ھەممىگە قاراپ باققىلى، ئىنساندىن باشقا. ھەممىسى شۇنداقچۇ ماڭىدۇ. قۇياش قۇياش بويىچە، ئاي ئاي بويىچە، يەر شارىنىڭ ئايلىنىشى، ئىسسىق يا سوغۇق ۋە ياز ۋە قىش بولۇشى، ئۇنىڭدىن باشقا، مانا ھايۋاناتلارنىڭ ھەممىسى شۇ بويىچە ھەرىكەت قىلىدۇ. لېكىن ئىنسانلاردا ئاللا تائالا مانا بۇ ئىنساننى يارىتىپ، ئاللا تائالا بۇنىڭغا ئەقىلدىن ئىبارەت بولغان بىر جۈزئىي ئىختىيار بولغان، تەپەككۇر قىلالايدىغان بىر نەرسە بەرگەندىن كېيىن سىناش ئۈچۈن، بۇنىڭ كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇ يەردە ئىختىيار ئىبارەتىنى بەردى. ئاندىن كېيىن بۇنى ئەقىلنى بەردى، ئەقىلنى تەپەككۇر قىلىش ئارقىلىق ئۇنى قانداق قىلىش ئۈچۈن بۇنى بەردى. بۇنى بىر ئىختىيار، بىر جۈزئىي بار، يەنى ئەركىنلىك بار. بۇنى ئىشقا سېلىش ئارقىلىق يا ئۇنداق مۇنداقچۇ قىلالايدۇ. مانا مۇشۇنداق بولغان ۋاقىت ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى ئاندىن كېيىن ئەركىنلىك بولغان ۋاقىت ئۆزىدە، ئەركىنلىك ئىختىيارى بولغان ۋاقىت ئۆزىدە ئەگەر توغرا بولغان بولسا، توغرىغا ئاساسەن جازالىنىدۇ. خاتا بولغان بولسا، بۇنىڭغا ئاساسەن نېمە قىلىدۇ؟ جازالىنىدۇ. توغرا بولغان بولسا، بۇنىڭغا ئاساسەن مۇكاپاتلىنىدۇ. مانا، خاتا بولغان بولسا، باتىل بولغان بولسا، بۇنىڭغا ئاساسەن ئۇنىچۇ جازالىنىدۇ. ئۇ چاغدا بۇ ئادالەت مەۋجۇتچۇ، ۋۇجۇدقىچۇ چىقىدۇ. بۇ يۈزدىنچۇ بۇ بولغان گەپ. مانا ئادەم ئەلەيھىسسالامنى ياراتقان ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا شۇنىڭدەك ئەسلىدە شۇ، مانا ئىسلام دىنىنىڭكى ئۈستىگىچۇ تۇغۇلغان، يارىتىلغان. مانا شۇنىڭدەك ھەر ئىنسانلارنىڭ ئۆزى، مانا ئاپىسىدىن تۇغۇلغان ۋاقتىدىكى ئۆزىدىمۇ خالىس بۇ ئەسلى ئىسلام دىنىمىز، يەنى ئاللا بار، مېنى جەزمەن بىر ياراتقۇچى بار، بۇ ياراتقۇچى مېنى يوق يەردىن بار قىلىپ، ھازىر مۇشۇنداق دۇنياغا ئەكەلدى دەيدىغان مۇشۇنداق بىر ئىشەنچ، مۇشۇنداق بىر تۇيغۇدا نېمە قىلىدۇ؟ تۇغۇلىدۇ. نېمىشقا؟ چۈنكى بۇ نەرسىنىڭكى ھەممىسى ئاللانىڭ نېمىسى؟ مۈلكى. ئاللا ياراتتى، ئاللا قىلدۇردى. ئاللا قىلدۇرغاندىن كېيىن ئاللانىڭكى مانا شۇ ھۆكمى بىلەن، ئاللانىڭكى بۇيرۇقى بىلەن شۇ ئىشچۇ بولۇۋاتىدۇ ئەمدى. بولۇپ شۇ شۇنداقچۇ تۇغۇپ شۇ ھەرىكەتكىچۇ كەلدى. ئەر بولدى، ئايال بولدى، تۇغۇلدى، چوڭ بولدى. ھەممىسى شۇ. بۇنى نېمە ئۈچۈن ئۇنداق دەيمىز؟ بۇ دەلىل ئەقلىي تەرەپتىن. ئەمدى دەلىلى نەقلىي كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە قۇرئانى كەرىمدە ئاللا تائالا فىترەتەللاھىللەتى فەتەرەن ناسە ئەلەيھا لا تەبدىلە لىخەلقىللا زالىكەد دىنۇل قەييۇم ۋەلەكىننە ئەكسەرەن ناسى لا يەئلەمۇن دېگەن نېمە بار؟ ئايەت بار، سۈرە رۇمنىڭكى 30-ئايىتىدە. فىترەتەللاھىللەتى فەتەرەن ناسە ئەلەيھا. ھەي ئىنسانلار، ئاللانىڭكى پىترىتىگە نېمە قىلىڭلار؟ ئىلتىزام قىلىڭلار. ئاللانىڭكى ئەسلى ياراتقان بىر تەبىئىي بىر نېمىسى بار. بىر خۇي، بىر خىل ئادەت، بىر خىل شەكىل بار. سىلى بۇنىچۇ ئىلتىزام قىلىپ، شۇ بويىچىچۇ قىلىڭلىكى، ئاللا تائالا ئىنسانلارنى شۇ پىترەتنىڭ ئۈستىگە نېمە قىلغان؟ ياراتقان. ئۇ پىترەتنىڭ ئۈستىگە نېمە؟ تەبىئەتنىڭ ئۈستىگە، يەنى ئاللا بار، ئاللا بار، بىر، مېنى ئاللا ياراتتى، ئاللا نېمە دېسە مەن شۇنىچۇ قىلىمەن دېگەننىڭكى ئۈستىدىچۇ بولىدۇ دېگەن بولىدۇ ئەمدى. لا تبديل لخلق الله. مانا ئاللا تائالا مانا مۇشۇ ئىنسانىيەت، مۇشۇ ئىنسانلارنى شۇنداق پىترەتنىڭ ئۈستىگە ياراتقان بولغاندىكىن، بۇنىڭدا ھېچقانداق بىر ئادەمنىڭكى ئۆزگەرتىش ھەققىچۇ يوق. ئۆزگەرتىش ھەققىچۇ يوق، ئۆزگەرتالمايدۇ. ئۆزگەرتالماي، ھەممە ئادەم تۇغۇلغان ۋاقتىنىڭكى ئۆزىدە ئاللا مېنى ئىنسان ياراتتى، مېنى ئاللا ياراتتى، ئاللا ياراتقان بولغاندىكىن ئاللا بار دېگەندەك ھالەتچۇ بولىدۇ. مانا مۇشۇنداق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ذلك الدين القيم. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزى مانا توغرا دىندۇر. مانا توغرا، راۋرۇس، ھەق، مانا دىننىڭكى ئۆزىچۇ، مانا شۇ دېگەن. ئانداق بولغاندىكىن، مانا پەيغەمبەرلەر ئېلىپ كەلگەن دىننىڭكى ئۆزى، مانا ئەسلى تەبىئىي ئىنسانلارنىڭكى تەبىئىتىگە ۋە پۈتكۈل مەۋجۇداتقا ماس كېلىدىغان، توغرا كېلىدىغان تەبىئىي نېمە ئۇ؟ دىن. ئۇنىڭدىن باشقا دىننىڭكى ھەممىسى ئويدۇرۇلما دىن. ئىنساننىڭ تەبىئىتىگە ھېچقانداق تەبىئەت، ئەقىلگە، مەنتىققە توغرا كەلمەيدىغانچۇ دىن. رەسمىي ئويلىنىپ باقسا ئەمدى. ئەمما ئويلانماي شۇنىڭ ئىچىدە تۇرسا، ئۇ چاغدا كېتىۋېرىدۇ. ئەمما بۇنى ئۇ ئادەم پۈتكۈل نەرسىنىڭكى ئۆزىدىن، مانا خالىي بىر ھالەتنىڭكى ئۆزىدە ئويلانسا، ئاندىن كېيىن ئۇنىڭكى خاتا ئىكەنلىكىنىچۇ بىلىدۇ. مانا بۇ ئايەت بار. مانا مۇشۇ ئايەتتە شۇڭا ئۆلىمالىرىمىز، مانا بىر ئادەم، بىر بالا ئاپىسى تۇغۇلغان ۋاقتىدىكى ئۆزىدە، ئۇ ئاپىسى ھېچقانداق ئايرىۋېتىپ، بىر يەرگە قويۇپ قويۇپ، ئاشۇنداق چوڭ بولسا، بۇ ئادەم، بۇ بالىنىڭ ئۆزى ئاپتوماتىك ھالەتتە بىرسى دېمىسىمۇ، جەزمەن ما زېمىن، پۈتكۈل كائىنات، مەۋجۇدات بولۇۋاتقان ئىشلارغا قاراپ، جەزمەن بۇنى بىر ياراتقۇچىسى بار. جەزمەن بىر ئاللا نېمە قىلدى؟ ياراتتى دەيدىغان، مانا مۇشۇنداق بىر ئېتىقادتىچۇ چوڭ بولىدۇ دەيدۇ. بۇ دەيدۇ ئەمدى. بۇ ئەمەلىيەتتە نېمە ئۇ؟ توغرىچۇ گەپ. مانا يەنە بۇ توغرىدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا مەشھۇر بولغان بىر ھەدىسى بار. بۇ ھەدىستە نېمە دەيدۇ؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ما من مولود يولد إلا على فطرة الإسلام. ھەر قانداق بىر بالا تۇغۇلغان ۋاقتىدىكى ئۈستىدە ئىسلام دىنىنىڭكى ئۈستىگە تۇغۇلىدۇ دەيدۇ. ئىسلام دىنىنىڭ ئۈستىگە. ئىسلام دىنى قاۋۇ. يەنى ئاللا بار بىر. تا ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىغا كەلگەن پەيغەمبەرنىڭ ھەممىسىنىڭ دىنى، ھەممىسى ئوخشاش ئېتىقادىي تەرەپتىن. ئۇ قاۋۇ. ئاللا بار بىر. مانا پۈتكۈل كائىنات ياراتقان زات نېمە؟ ئاللا. ئۇنىڭ ئىگىسى كىم؟ ئاللا. مانا ئاللا مۇشۇنداق يارىتىپ ئېلىپچۇ كېتىپ بارىدۇ رەب. ئۇنىڭدىن باشقا مانا پەيغەمبەرلەرگە ئىشىنىش، كىتابقا ئىشىنىش، پەرىشتىلەرگە ئىشىنىش، ياخشىلىق ۋە يامانلىقتىن ئىبارەت بولغان بۇ نەرسىگە ئىشىنىش. شۇنىڭدەك بۇ دۇنيا تۈگەپ كېتىدۇ. تۈگەپ كەتكەندىن كېيىن يەنە بىر دۇنيا كېلىدۇ. مۇشۇ دۇنيادا بىر ئىنسان نېمىنى قىلغانلىقىنى، مانا قانچىلىك ئىش قىلغانلىق، قانداق ئىش قىلىشتىن قەتئىينەزەر، ئۇنىڭكى بىر ھېسابات كۈنى شۇ بولىدۇ. ئۇ نېمە؟ ئاخىرەت كۈنى دەيدىغان بۇ ئېتىقادنىڭكى ئۈستىدە تا ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىكى ئارىلىق كەلگەن پەيغەمبەرلەرنىڭ ھەممىسىنىڭكى ئېتىقادى تەرەپتىن بولغان مانا مۇشۇ نېمە بىر. ھېچقانداق نېمە يوق، بۇنىڭدا ئۆزگىرىش يوق. ھەممىسى مۇشۇ شەكىلدىچۇ بولىدۇ. ئەمما ئەھكام شەرىئەت تەرەپتىچۇ ئوخشىمايدۇ. ئادەم ئەلەيھىسسالام چۈشۈرگەن شەرىئەت باشقا، نۇھ ئەلەيھىسسالامنىڭ باشقا، ئىبراھىم ئەلەيھىسسالام باشقا، ئىسا ئەلەيھىسسالامنىڭ، مۇسا ئەلەيھىسسالامنىڭ باشقا. مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭچۇ ئۇ باشقا. مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى، يەنى بىزنىڭ پەيغەمبىرىمىزنىڭ دىنى، مانا ئېتىقادىي تەرەپتىن ھەممىسى نېمە؟ توغرا. شۇڭا مۇسا ئەلەيھىسسالامنىڭكى، ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دىنى ئەسلى خالىس تەۋھىدنىڭ ئۈستىدىچۇ ئىدى دەيدۇ ئەمدى. بۇ ئەسلى شۇنداقتى. كېيىنكى مانا بۇ يەھۇدىيلار يا خىرىستىيانلار مۇشۇنداق قىلىش ئارقىلىق مانا بۇ پەيغەمبەرلەر دۇنيادىن كېتىپ قالغاندىن كېيىن، ئىسا ئەلەيھىسسالام دۇنياغا چىقىپ كەتكەندىن كېيىن بۇنى نېمە قىلىۋاتقان؟ ئۆزگەرتىپ شىرك، مۇشۇنداق خاتا دىننىچۇ ئەكىپ قويغان دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇشۇ ھەدىسىنى ئوقۇساق، ھەر قانداق بىر بالا مانا تۇغۇلغان ۋاقىتنىڭ ئۆزىدە مەيلى ئۇيغۇرنىڭ بالىسى بولسۇن، مەيلى ئەرەبنىڭ بالىسى بولسۇن، مەيلى ئىنگلىز، مەيلى خىتاينىڭ بالىسى بولسۇن، تۇغۇلغان ۋاقىتنىڭ ئۆزىدە خالىس ھېچقانداق بىر مۇھىت، ھېچقانداق بىر نەرسە تەسىر ئۇچرىمىغان ھالەتتە مۇشۇ شەكىلدە شۇ تۇغۇلىدۇ دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئانداق بولغاندىن كېيىن، ئەگەر، مانا ھەدىسنىڭ داۋامىدا، ئەگەر بۇ بالىنىڭكى ئاتا-ئانىسى يەھۇدىي بولسا، يەھۇدىي قىلىۋاتىدۇ. ناسارا بولسا، ناسارا قىلىۋاتىدۇ. مەجۇس بولسا، مەجۇس قىلىۋاتىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا مىسال كەلتۈرۈپ، سىلەر مۇشۇ ھايۋاناتلارغا قاراپ بېقىڭلار، قويلارغا ۋە ئۇنىڭدىن باشقا ھايۋانلارغا. مانا بۇ ھايۋاناتلار تۇغقان ۋاقتىنىڭ ئۆزىدە بالىلىرى مانا ئەن سېلىنغان، قۇلىقى، بۇرنى يا بىر يەرسى كېسىلغان مۇشۇنداق ھالەتتە سىلەر كۆردۈڭلارمۇ؟ دەيدۇ. دەپ، يا رەسۇلاللا، ئۇنداقچۇ كۆرمىدۇق. ھەممىسى تۇغۇلغان ۋاقىتتا ساق سالامەت نېمە قىلىدۇ؟ تۇغۇلىدۇ. ئەمما تۇغۇلۇپ بولغاندىن كېيىن ئۇنى باشقۇرغان، يەنى پادىشاھلار قانداق قىلىدۇ؟ ما مېنىڭكى ئانىغا ئارىلىشىپ كەتمىسۇن، مانىغا ئارىلىشىپ كەتمىسۇن دەپ، مۇشۇنداق ئەن قىلىپ قويىدۇ. ئەن قىلىشنىڭ ئۆزى كېيىن تۇغۇلغان ۋاقىتنىڭ ئۆزىدىچۇ بولىدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا ھەر قانداق بىر بالىنىڭكى تۇغۇلغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئىسلام دىنىنىڭ ئۈستىگە تۇغۇلغانلىقى، بۇ بالىنىڭكى قانداق بولۇشى، بولۇپمۇ ئاتا-ئانىسى، ئائىلىنىڭكى تەربىيىسىدىن ئۇچرايدىغانلىقى، ياشاۋاتقان مانا جەمئىيەت، ياشاۋاتقان مۇھىت ۋە ئۇنىڭدىن باشقا ئوقۇيدىغان، ئوقۇماقچى بولغان ئۇنى مەكتەپ ۋە ئۇنىڭدىن باشقا ئالىي مەكتەپنىڭ تەسىرىدىن ئاندىن كېيىن ئۇ ئادەم قانداق بولىدۇ؟ يەھۇدىي بولىدۇ، ناسارا بولىدۇ، خىرىستىيان بولىدۇ، مەجۇس بولىدۇ، ئاتېئىست بولىدۇ، ئۇنىڭدىن باشقا دېموكراتچى بولىدۇ، ئوغرى بولىدۇ، يانچۇقچى بولىدۇ. مانا بۇ نېمىنىڭ تەسىرى بولىدۇ؟ ئاتا-ئانىسىغىچۇ تەسىرىدىن بولىدۇ. بۇنى قارىغان ۋاقىت ئۆزىدە بالىنىڭكى قانداق بولۇشى، قانداق بىر بالا بولۇپ قېلىشى، چوڭ بولغاندا ئوغرى بولامدۇ، يانچۇقچى بولامدۇ، قىمارۋاز بولامدۇ، ئاتا-ئانىسىنى مۇشۇنداق نارازى قىلىدىغان، خاپا قىلىدىغان، مۇشۇنداق ھاراقكەش، ئويۇن تاماشا قىلىدىغان بالا بولامدۇ؟ بۇ كىمگە باغلىق؟ ئاتا-ئانىسىغا باغلىق. ئاتا-ئانىسىنىڭكى تەربىيىسىگە باغلىق. چۈنكى كىچىك بالا دېگەن ئانىسى تۇغۇلغان ۋاقتىدا قاپقارا تۇغۇلىدۇ. ھېچنېمىنى بىلمەيدۇ. بۇ بالا ئەمدى مەلۇم ياشقا كەلگۈچە بولغان ئارىلىقتا بىرىنچى بولۇپ ئۇچرىشىدىغان كىم ئۇ؟ ئاپىسى بىلەن ئۇچرىشىدۇ، ئاتىسى بىلەن ئۇچرىشىدۇ. بۇ ئاتىسى بىلەن ئاپىسىنى تونۇيدۇ. تونۇغاندىن كېيىن ئۇنىڭكى سۆز ھەرىكەتلىرى، قىلىقلىرى ۋە ئۇنىڭدىن باشقا پۈتۈن پائالىيەتلىرىنىڭ ھەممىنى كۆزى ئارقىلىق، قۇلىقى ئاڭلىق ئارقىلىق بۇ بالىنىڭ ئۆزى روھىي دۇنياسىغا بۇ يەرگىچۇ كىرگۈزىدۇ. كىرگۈزگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ بالىنىڭ ئۆزى، شۇ چاغنىڭ ئۆزىدە ئاتا-ئانىسى ۋە ئائىلىسى قانداق تەسىر قىلغان بولسا، قانداق ئىش قىلغان بولسا، قانداق گەپ قىلغان بولسا، بۇ بالا شۇ ھالەتتىچۇ بولىدۇ. ئەمما ئۇنداق بولماي، بەزى ئادەملەرنىڭكى، مەسىلەن، خىرىستىيانلارنىڭكى بالىلىرىنىڭكى، مەسىلەن، بىر مەزگىلدىكى مۇسۇلمان بولۇش ياكى ئۇلارنىڭكى نېمە بولۇش، ياكى يەھۇدىي بولۇش، ياكى ئوغرى يانچۇقچىلىق بولۇش. مانا ئۇنىڭدىكى بۇ بولۇپ، ئاندىكى بۇنىڭ مۇسۇلمان بولۇشنىڭكى ئەھۋالىغا قارىغان ۋاقتىدا ئۇ نېمە، ئۇمۇ بولىدىغان ئەھۋال. ئۇ قىسمەن بىر نېمە، ئۇ ئەھۋال. ئەسلى قىسمەن ئەھۋال. ئەسلى تۇغۇلغان ۋاقتى ئۆزىدە مۇشۇنداق ناھايىتى ساپ، توغرا بىر شەكىلدە نېمە قىلىدۇ؟ تۇغۇلىدۇ دەپ نېمە قىلدى؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداقچۇ دېدى. ئانداق بولغاندىن كېيىن بىزنىڭكى مۇشۇ ئىسلام دىنىمىزدىن ئىبارەت بولغان مانا بۇ دىنىمىز، يەنى ئىمان ۋە تەۋھىد، تەۋھىد ئەسلى ئىنسانلارنىڭ تەبىئىتى بولغان، ئەسلى ۋۇجۇدىدا بولغان نەرسە ئۇ. بىز ئەمدى شۇنى قايتىدىن، مانا پەيغەمبەرلەر نېمە قىلىدۇ؟ قايتىدىن ئۇنىچۇ ۋۇجۇدقا ئەكېلىدۇ. ئۇنىڭ قىلغان ئىشىچۇ شۇ. ھەي، ئاللادىن باشقا ھېچقانداق ئىلاھ يوق، ما خاتا. ئانداق بولغاندا بۇنىچۇ ئېتىقاد قىلما، بۇنىڭغا ئىبادەت قىلما دېگەننىڭ ئۆزى ئەسلى ۋۇجۇدتىكى نەرسىنى نېمە قىلىش؟ ئۇ پەيدا قىلىش. ئۇ يېڭىدىن بىر نەرسە ۋۇجۇدقا ئەكېلىشچۇ قىلمايدۇ. بۇنى ئىنسانلارنى توغرا يولغا باشلاش مانا ۋەزىپىسىچۇ بولىدۇ، ئۇنىڭكى قىلىدىغان ئىشىچۇ بۇ رىسالەت. مانا بۇ. مانا مۇشۇنىڭغا ئاساسەن بىز ئەڭ مۇھىم بولغان نەرسىنىڭكى ئۆزى بىزگە نىسبەتەن نېمىكەن؟ ئىمان. مۇشۇ ئىمان مانا توغرا بىر شەكىلدە مۇشۇنداق ئۆگەنسەك، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بىزدىكى مۇستەملىكە بولۇش، خار بولۇش، زەبۇن بولۇش، ۋەيران بولۇش، ئېچىنىش ھالەتكە كەپ قېلىشنىڭ ئۆزى بىر قانچە مانا ئەۋلاد، ئەجدادنىڭكى قولىدا قېلىپ قالغاندىن كېيىن، شۇ جەمئىيەتتە شۇ ئائىلە چوڭ بولغاندىن كېيىن، ھە، بىز مۇشۇنداق ياشايدىغان ئوخشايمىز دەيدىغان بىر ھالەت مانا شەكىللىنىپ، يەنى ھازىرغا قەدەر بىزدىكى مۇستەقىللىقتىن ئىبارەت بولغان بۇ ئاڭ، بۇ چۈشەنچىمىزنىڭ ئۆزى بەزى ئادەملەرنىڭ كاللىسىدىن ئۆتمەي ھەم كىرمەيۋاتقانلىق سەۋەبىچۇ مانا مۇشۇ. نېمىشقا؟ چۈنكى ئۇنىڭكى ئاتىسىنىڭ ئاتىسى، ئاتىسىنىڭ ئاتىسى، يەنى دەيلى، بىزنىڭكى ئاتا-ئانىمىزنىڭ ھەممىسى مۇستەملىكىنىڭكى ئىچىدە، خىتاي زالىمىنىڭ ئىچىدە مۇستەملىكە بولۇپ ياشاۋاتقان بىر نېمە ئۇ مىللەت. ئانداق بولغاندىن كېيىن، ۋاي خىتاي قاراپ، ھەممە نەرسە خىتاي، خىتاي دەۋەرگەن، باشقۇرۇۋەرگەن، ھە، بىز مۇشۇنداق ئىكەنمىز، مۇشۇنداق بولغان ھالەت چوڭ بولىدىكەنمىز دەيدىغان گەپ. شۇڭا بىز ئۈچۈن ئەڭ مۇھىم بولىدىغان نەرسىنىڭكى ئۆزى، مانا ئەڭ مۇھىم پەرز، پەرزنىڭكى پەرزى. بۇ يەردە پەلەم، پەرزنىڭكى ئۆزى بىر قانچە خىل بولىدۇ، ئەنە پەرز ئەين ۋە پەرز كىپايە. بۇ ھەر بىر ئادەمنىڭكى ئىماننىڭكى قانداق ئىكەنلىكىنى بىلىش ۋە شۇ ئارقىلىق چۈشىنىشنىڭكى ئۆزى ئۇ پەرز ئەين. يەنى پەرز ئەين دېگەن، ھەر بىر ئادەم ئۆزى بىۋاسىتە ئۆزى قىلىشى كېرەك. ئۇنىڭغا بىر ئادەم قىلىپ قويسا، ئۇ قىلدى دەپ ھېسابلاپ، ئۇنىڭ ساقىت بولىدىغان نەرسىچۇ ئەمەس. ئۇنىڭكى ئىچىدىكى ئەڭ مۇھىم بولغان نەرسە نېمە؟ ئىماننىچۇ بىلىش. كىچىك بالىمىزنى كىچىك چاغدىن تارتىپ، تىلغا چىققاندىن تارتىپ مۇشۇ شەكىلدە نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۆگىتىشىمىز كېرەك. بۇنىڭغا قارىتا نېمىشقا ئۇنداق دەيمىز؟ مانا جۇندۇب ئىبن ئابدۇللا ۋە ئۇنىڭدىن باشقا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمانىڭكى مانا رىۋايەت قىلغان ھەدىسلىرى بار. مۇشۇ رىۋايەت قىلغان ھەدىسنىڭكى مەزمۇنى مۇنداق. بۇ شۇنداق دەيدۇ، ئابدۇللا ئىبن جۇندۇب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بىز ياش ۋاقتىمىزدا قۇرئاننى ئۆگىنىشنىڭكى ئالدىدا بىز قۇرئاننى ئۆگىنىتتۇق، نېمە، ئىماننى ئۆگىنىتتۇق دەيدۇ. شۇنىڭدەك ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمۇ يەنە مۇشۇ مەزمۇندا نېمىسى بار؟ رىۋايىتى بار. بىز ئالدى بىلەن ئىماننىچۇ ئۆگىنىتتۇق. ئىمان دېگەن نېمە؟ قانداق؟ مانا ئاتا-ئانىمىزدىن، مانا ئاتىمىزدىن، ئانىمىزدىن مۇشۇنداق ئۆگىنىتتۇق. ئۆگەنگەندىن كېيىن، ئانىڭدىن كېيىن قۇرئاننى نېمە قىلدۇق؟ ئۆگىنىتتۇق. شۇنىڭ بىلەن بۇ ئىمان بىزگە مۇجەسسەملەشكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن قۇرئان ئۆگەنسەك، قۇرئاندا ئاندىن كېيىن بىزگە ئىمانىمىز، ئىمان قوشۇپ، ئىمانىمىز زىيادە بولۇپ، ئاندىن كېيىن شۇ بويىچە ئەمەل قىلىپ، مۇنداق قىلدۇق، بىزگە رەسمىي ھاياتىي كۈچنى نېمە قىلدى؟ ئېلىپ كېلىتتى. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن مۇشۇنداق كىشىلەر بولغانتۇق دەپ، مانا مۇشۇ ئىككى ساھابىنىڭكى ئۆزى، مانا شۇ ۋاقىتتىكى ئۆزىدىكى مەدىنە مۇنەۋۋەرىنىڭكى ئىسلام دۆلىتىنىڭكى يېڭى قۇرۇلغان ۋاقىتتىكى مانا جەمئىيەتنىڭكى ئەھۋالىنى ۋە ئۇلارنىڭكى مائارىپ ئەھۋالىنى دەپ بېرىۋاتىدۇ. يەنە ئانداق بولغاندىن كېيىن بىزگە نىسبەتەن ئەڭ مۇھىم بولغىنى نېمە ئۇ؟ پەرزنىڭكى پەرزى بولغىنى مانا ئىمان. شۇڭا بالىلىرىمىزغا بىرىنچى بولۇپ مانا ئاغزى چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللادىن ئىبارەت بولغان مانا مۇشۇنى نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۆگىتىشىمىز كېرەك. مانا چىرايلىق بۇنى لەپزىسىنى ئۆگىتىشىمىز، ئۇنىڭ مەنىسىنى چۈشەندۈرۈپ، مۇشۇنداقچۇ قىلىشىمىز كېرەك. ئۇ بالىنىڭ ئۆزى مۇنداق چۈشەندۈرسەم ئۇقمايدۇ دېسەك بولمايدۇ. چۈنكى بۇ بالىنىڭكى ئۆزى قانداق بىر نەرسە كۆرسە، قانداق بىر نەرسە ئاڭلىسا، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئاساس شۇ يەرگىچە چاپپىدە چاپلىشىپ قالىدىغان گەپ. ئۇ بالىنىڭ ئۆزى بىز دېگەن گەپنى شۇنداق چۈشەندۈرسەم ئۇقمىغان بىلەن، لېكىن ئۇ بالىنىڭكى قۇلىقىغا كىرىپ كەتسە، ئۇ چاغنىڭ ئۆزى جەزمەن ئۇ نېمە قىلىدۇ؟ تەسىر قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭكى رايونلىرىمىزدا مانا مۇشۇنداق قۇرئانى كەرىم نوقۇل ھالەتتە ئىخلاس ۋە ئېتىقادنىڭكى سەۋەبىدىن قۇرئانى كەرىمنى بىر مەزگىل ياد ئېلىپ، مانا ئاتا-ئانىسى ياد ئالدۇرۇپ، ياد ئالدۇرغاندىن كېيىنكى بالىلارنىڭكى مۇشۇنداق ئېچىنىشلىق ئەھۋالنىڭكى يۈز بېرىشلىك سەۋەبىچۇ مۇشۇ. بۇ يەردە بىلىش دېگەن گەپنىڭ ئۆزى لەپزىي شەكىل جەھەتتە ئۇنداق بىر ياد ئېلىپ قويۇپ، ئۇنداقچۇ ئوقۇش ئەمەس. بۇ ئەرەبلەرنىڭكى ئۆزى، ئەرەبلەر بولۇپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدىكى ئەرەبلەرنىڭ ئۆزى قۇرئانى كەرىمنىڭكى قانداق چۈشكەن بولسا ئەينەن نېمە قىلالايتتى؟ ئۇلار بىلىتتى. ئۇلار تەپسىر ئوقۇش، ئۇلار ئۈچۈن لۇغەت ۋە نەھۋىي قائىدە، سەرپ قائىدە ۋە ھاكازا دېگەن قائىدىنى ئۆگەتمىسىمۇ ئۇلار شۇنداق ئاڭلىغان ھەممە ئادەملەر بىلىپ كېتىتتى ئەمدى. كېيىنكى دەۋرگە كەلگەن ۋاقىتتا بۇ ئىلىمچۇ چىقتى. چۈنكى ئۇلارنىڭكى سەۋىيەسى تۆۋەنلەپ كەتتى. ئەمدى بىزچۇ؟ بىزنىڭكى بالىلىرىمىزنى مەن ياخشى كۆردۇق دەپ، ئۇنىڭ بۇنىڭغا ئاپىرىش ئارقىلىق ئاندىن كېيىن قۇرئانى كەرىمنى مانا شۇ ياد ئالدۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن بىر مەزگىل ياد ئېلىپ بولغان ياكى ئالمىدى، ياد ئالغان، ئۇنىڭدىن كېيىن بىر مەزگىل ئۇ بالىنىڭكى مۇشۇنداق يولغا چىقىپ كېتىشىنىڭ سەۋەبى قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى مەنىنىچۇ بىلمەسلىك. ئالدى بىلەن قۇرئانى كەرىم ياد ئالدۇرۇشتىن بۇرۇن، مەيلى 3 ياش يا 4 ياش بولسۇن بالىلىرىمىزنى جەزمەن ئالدى بىلەن قانداقلىكى بولمىسۇن، مانا ئىسلام دىنىمىزدىكى ئاساسىي رۇكۇن بولغان ئىمانغا ئالاقىدار بولغان نەرسىنىڭكى ئۆزىنى مانا ئۇ بالىمىزنىڭكى قۇلىقىغا ۋە پۈتكۈل ۋۇجۇدىغىچە ئۇيۇۋېتىشىمىز كېرەك. ئاندىن كېيىن، ئۇندىن كېيىن ئۇ بالا ئىماننى بىلدى، ياخشى-ياماننى بىلدى، مانا ئاللا بار ئىكەنلىكىنى، مۇھەممەد ئەلەيھىسسالام پەيغەمبەر ئىكەنلىكىنى بىلگەندىن كېيىن، ئاندىن كېيىن باشقا ئەمەللەرنى قىلامدۇ، ئۆزىنىڭ ياشلىق، كىچىكلىك ئەھۋالى ئۇنىڭ تەدرىجىي ھالەتتىچۇ بولىدۇ. ئۇنىڭدىن كېيىنكى ئەھۋالدا ئاندىن كېيىن داۋاملاشتۇرۇش مەسىلىسى بار. داۋاملاشتۇرۇش مەسىلىسىدە، يەنى دىنىي ئىلىمنى ئوقۇيمىزمۇ ياكى دۇنياۋى ئىلىمنى ئوقۇيمىزمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىچۇ قىلىشىمىز كېرەك. ئالدى بىلەن بالىمىزنى، مانا بىزنىڭكى مىللىتىمىز ساقلىنىپ قالسۇن، بىز مۇسۇلمانلىق ھالەتكە قېلىپ قالدى دېسەك، جەزمەن بالا-ۋاقىلىرىمىزنىڭكى ئۆزىنى دىنىي مانا تەلىم-تەربىيە بىلەن ۋە ئىمان بىلەن تەربىيەلىشىمىز، ئىماننىڭكى نېمە ئىكەنلىكىنى بۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىشىمىز كېرەك؟ بۇنى ئۇقتۇرۇشىمىز كېرەك. بۇ بىر پەرز بولغاندىكىن، مانا پەرز بولغاندىكىن بىز بۇنىچۇ ئەمەل قىلمىدۇق. ئەمەل قىلمىغاندىن كېيىن بىز نېمە بولدۇق؟ گۇناھكار بولدۇق. گۇناھكار بولغاندىن كېيىن شۇ گۇناھكار بولۇشنىڭكى سەۋەبىدىن بىزگە كەلگەن ئازاب مۇسىبەتچۇ مۇشۇنىڭ سەۋەبىدىنچۇ كېلىۋاتىدۇ ئەمدى. ئەگەر بالىلىرىمىزنى مانا كىچىك چاغدىن تارتىپ بىز قانداق بىر ئادەم، بىزنى كىم ياراتتى، نېمە ئۈچۈن يارالدۇق، نېمە ئۈچۈن ئاپىمىزدىن تۇغۇلۇپ قالدۇق، بىر مەزگىل چوڭ بولىمىز، يەيمىز، ئىچىمىز، ئۇنىڭدىن كېيىن يەنە بىر مەزگىل كېتىپ قالىمىز. نېمە ئۈچۈن بۇ ئىشلار يۈز بېرىدۇ؟ بىزنى كىم ياراتتى؟ ئاينى كىم ياراتتى؟ قۇياشنى كىم ياراتتى؟ زېمىننى كىم ياراتتى؟ پۈتكۈل مەۋجۇداتنى، مۇشۇ نەرسىنى كىم ياراتتى؟ بىز نەگە بارىمىز؟ نەگە بارماقچى؟ نېمە ئىش قىلماقچى؟ ئانداق بولغاندىكىن ھەقىقىي يولچۇ نېمە؟ دېگەنلىدەك، مانا مۇشۇ مەزمۇننىڭكى ئۆزىنى مانا ئۇ بالىنىڭكى ئۆزىگىچۇ نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۆگىتىشىمىز كېرەك. ئاندىن كېيىن بۇ بالىنىڭكى ئۆزى مانا ئۇ چاغنىڭ ئۆزى چۈشەنسۇن، چۈشەنمىسۇن، ئاڭلاپلا بەرسە قۇلىقىغا كىرىپ كېتىپ، ئۇ چاغدا ئوقۇپلا شۇنداق تىڭشىسىلا، بۇ بالىغا نېمە قىلىدۇ؟ پايدا قىلىدۇ. مانا مۇشۇ نەرسىنى بىز ئۆگەتمىگەنلىكىمىز ئۈچۈن قانداق بولدۇق؟ بۇنىڭكى جازاسىنى، بالا-ۋاقىلىرىمىزنى ئاللا تائالا بىزگە بەرگەن بىر نېمەت، بىر ئامانەت، بىزدىكى ئىزباسارىمىز، بىزدىكى بىر پارچىمىز. مانا بىزگە، بۇ بالىمىزغا بىز مۇشۇنداق بىر ئەھمىيەت بەرمىگەنلىكى ئۈچۈن، مانا پەرزنىكى پەرز بولغان، ئەڭ مۇھىم بولغان نەرسىنى بىز ئۆگەتمىگەنلىكىمىز ئۈچۈن، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن قانداق بولدى ھازىر؟ مانا مۇشۇ كۈنلەر قالدۇق. شۇنىڭ بىلەن بۇ ئىشنى سىز ھەرقايسىڭىز ئۆگەتمىسىڭىز، ئەمىسە باشقىلار باشقا نەرسىنى ئۆگەتسۇن دەپ، مانا بىز قانداق قىلىۋاتىمىز ھازىر ۋەتىنىمىزدە؟ بالا-ۋاقىلىرىمىز دىن دېگەن گەپنى بۇنى ھېچقانداق ئۆگىتەلمەيدىغان، ئاغزى چىقارمايدىغان ھالەتكە ئەكىپ قويدۇق. نېمە ئۈچۈن؟ بىز مۇشۇنى ئۆگەتكەن بولساق، مانا باشقا مىللەتلەرگە قاراپ باقىلى. ئۇلارنىڭكى بالىلىرىنى تەربىيەلەش ئەھۋالىغا قاراپ باقىلى. نوقۇل مۇنداق دورىمىچىلىق شەكلىدىكى، شەكىلۋاز شەكىلدىكى ئۇنداق بىر ئۆگىتىشچۇ ئەمەس. ئاساسەن، مانا بۇ دىنىي ئېتىقاد، ئىمانى مۇستەھكەم بولسا، ئۇنىڭدىن كېيىنكى، ئاندىن كېيىن ئۇ بالا ئوتتۇرا مەكتەپتە ئوقۇش، ئۇنىۋېرسىتېت، ئالىي، دوكتور، دوكتور، مانا بولۇش جەھەتتە ئۇ چاغ بولسا بولۇۋېرىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئېتىقادى، ئۇنىڭكى دۇنيا كۆز قارىشى، ئۇنىڭكى مانا ئىمانى، ئىسلامى ساغلام بولغاندىن كېيىن، ئۇلاردا ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى خاتا ئىشنى قىلىپ قالغان ئىش ئۈچۈن بولمايدۇ، توغرا ئىشنى قىلىدۇ. مانا ئۆزىنى بىلىدۇ، ئۇ چاغدا ئائىلىسى ئۈچۈن، ئۆزى ئۈچۈن، ئاتا-ئانىسى ئۈچۈن خىزمەت قىلىدىغان، ھالال-ھارامنى بىلىدىغان بىر كەيپىيات ۋۇجۇدقا كېلىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ يەر بۇ يەردە چىققاندىن كېيىن بىر جەمئىيەت ۋۇجۇدقا كېلىدۇ. بۇنىڭ بىلەن بىر ئاڭ بىر يەردە توپلىشىپ، ئاندىن كېيىن ئۆزىنىڭ قانداق ئىكەنلىكىنى بىلىپ، ئاندىن كېيىن مۇستەقىللىق يولىدا ئىبارەت بولغان ئەڭ چوڭ غايىمىز ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ئاللانىڭكى رەھمىتى بىلەن مانا جەننەتكە كىرىمىز دەيدىغان بۇ ئىشلار بىلەن جەننەتكىچۇ كىرىمىز. شۇنىڭ ئۈچۈن بىزگە مۇھىم بولغان نەرسىنىڭكى ئەڭ ياخشىسى نېمە ئۇ؟ ئەڭ بىرىنچىسى بولغان نەرسە ئىمان. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ ئىمان بولغانلىقى ئۈچۈن بىزنىڭكى ھازىرقى دەرسىمىز ئىنشائاللا مانا بۇ ئىمان ئۈستىدە توختىلىمىز. شۇ ئىمان بەك مۇھىم. ئىمان توغرىلىقى ئۈستىدە ئەڭ مۇھىم بولغانلىقى ئۈچۈن بۇنىڭ ئۈستىدە توختالمىساق بولمايدۇ. ھەممىمىزنى ئاللا تائالا مانا مۇشۇ ئىماننىڭكى ئۈستىدە مانا رەسمىي بىلىدىغان، چۈشىنىدىغان ھەقىقىي تەقۋا مۇتتەقىي مانا ئالىملاردىنچۇ قىلسۇن. ئەمدى ئىمان دېگەن گەپنىڭ ئۆزىنى مانا بىر ئىسلام دىنىمىزدا بىر خىل دەپ قويدۇق. ھەم ھەر بىر مەزھەپ، ھەر بىر ھېلىقى دىندىكىلارنىڭ ئۆزىگە تۇشلۇق ئىمانىچۇ بار. ئۇمۇ بىر ئىمانىمۇ بار دەيدۇ، يەھۇدىنىڭ ئۆزىگە تۇشلۇق، خىرىستىياننىڭ ئۆزىگە تۇشلۇق. ئىسلامغا مەنسۇپ بولغان پىرقىلارنىڭكى ئۆزىدىمۇ مۇشۇ ئىمانغا بولغان چۈشەنچە توغرا بولمىغاندىن كېيىن ھەر خىل پىرقىچۇ چىقىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىمانىمىزنى ھازىردىن باشلاپ بالىلىرىمىزغا ناھايىتى توغرا بىر شەكىلدىچۇ ئۆگىتىشىمىز كېرەك. ئاندىن كېيىن بىزنىڭكى بەخت-سائادەت تۇرمۇش بۇ يەردە ۋۇجۇدقا كېلىدۇ. بولمىسا شۇ ۋۇجۇدقىچۇ كەلمەيدۇ. بىزنىڭكى ھازىرقى دەرسىمىز مانا مۇشۇ يەرگىچىلىك بولسۇن. ھەر بىرلىرىنى ئاللاغا ئامانەت قىلدۇق. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.